سچو سترام. پاڻ صاحب وسپتوار ايڪانتواس جي پيار ڀري اوسر تي انهي سچ سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعون ۾ آيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. وسپتوار ايڪانتواس يعني انهي سچي سائين جي رحمت سان هڪ ٿيڻ، انهي ۾ سمائجڻ يعني پنهنجو پاڻ کي بلڪل زيرو تي کڻي اچڻ يعني ڪنهن قسم جو ٻيو ڪوئي خيال يا ويچار اهو اندر ۾ نه هجي، صرف انهي مالڪ جو ڌيان. ڇاڪاڻ ته اسان سڀني انسانن کي مالڪ اهڙو ته بڻايو آهي جو اسان ڪجهه به بڻجي سگهون ٿا ۽ بڻجي تڏهن سگهندا آهيون جڏهن ڪجهه به ڪري سگهون ٿا. حقيقت ۾ اسان سڀني کي انهي مالڪ بڻجڻ ۽ ڪرڻ جي صلاحيت ڏني آهي ۽ مالڪ ان جي لاء اسان کي هر طرح جي سمجهه، ٻڌي، عقل ۽ ڪلا ڏني آهي. انهي ڪري اسان پکين وانگر اڏامڻ جا به ساڌن بڻايا آهن ته مڇين وانگر سمنڊ ۾ وڃڻ جا به. اسان هر قسم جا علم به ڄاڻيندا آهيون ۽ اڳ ۽ پوء جي صلاحيت به رکندا آهيون. ته اڳتي ڇا ٿيندو؟ انهي ڪري اسان ڏسندا آهيون، ڪنهن کي هٿ ڏيکاريندا آهيون، ڪوئي پير ڏسي ٻڌائيندو آهي. ڪوئي چهرو ڏسي ٻڌائيندو آهي. اسان جي هڪ هڪ انگ انگ ۾ مالڪ ايڏي ته رحمت ڀري آهي جو ڪيتريون ئي ڪلائون اسان کي ڏنيون آهن. پوء جڏهن يعني سڀ ڪجهه هٿن جو ته اسان ٻڌندا ئي آهيون پر جڏهن مان طبيعت ڏيکارڻ جو حڪيم هو هر گور چوان ٻيو ڪوئي هو مون کان پڇي ڪجهه ڪونه صرف پير ڏٺي پير جي تري ڏسي ڪري هو سڀ لکندو ويو. پير جي تري تي جيڪا جيڪا مثال ته بيماري ڏسڻ ۾ آئي، اها ايستائين جو سڀ پيراميٽر به لکي ڇڏيائين جو ليبارٽري ۾ اسان چيڪ ڪندا آهيون يوريا ڪيتري ڪريٽنائن ڪيتري هي ڪيترو هي ڪيترو سڀ لکي ڪري ڏئي ڇڏيائين هن وقت هي آهي ۽ ايستائين جو ٻار ڪيترا آهن ڀاء ڀيڻيون ڪيترا اهو سڀ ڪجهه پير کي ڏسي ڪري لکي ڪري ڏئي ڇڏيائين ۽ ٻڌائيندو ويو. ۽ وري هڪڙو ٻيو سنت هو، مان کي چيو ته ان کي ڏيکاريون ته مان چيو ته مان اچي ڪونه سگهندم، اڳي مان ٿي آيو آهيان ٻئي کان. چي ٺيڪ آهي تان پنهنجو قميص موڪلو. قميص موڪليو مان پٿر قميص تي رکي ڪري سڀ ڪجهه لکي موڪلي. چي هيترو هيترو توهان کي آهي، هي پيراميٽر آهن، سڀ ليبارٽري واريون پوريون رپورٽون ڪڍي ڪري موڪلي ڇڏي. ته مقصد اسان انسان جيڪي به آهيون يعني ايتري ته ڄاڻ، ايترو ته علم سڀ ڪجهه رکندا آهيون. صرف اسان کي ضرورت هوندي آهي انسان ٿي رهڻ جي، انسان ٿي ڪري هلڻ جي. مالڪ جهڙي سمجهه، ٻڌي، عقل ڏني آهي، اسان صرف ان جو صحيح طريقي سان هلون، صحيح طريقي سان اسان اڳتي هلون. عام طور اسان انسان جيڪي ئي آهيون، اسان گهڻو ڪري بعد ۾ صحيح کي ياد ڪندا آهيون. جيڪڏهن ٿورو اڳ ۾ ڪيون نه، حقيقت ۾ اسان گهڻو ڪجهه ڪري سگهندا آهيون. جيئن اسان ڏسندا آهيون ٻار اسڪول ۾ پڙهياسي ٻار ٿي ڪري ۽ جڏهن اسان ڏسندا آهيون اسڪول ۾ هڪڙو عام رواج هوندو آهي جيڪو ٻار ڪلاس ۾ اڳتي ايندو آهي هميشه جيڪو ڪلاس ڇڏي ويندا آهن انهن جي تعريف ڪندا آهن ڀئي توهان کان پهرين واري بينچ ڏاڍي سٺي هئي اهي ڏاڍا هوشيار ها ۽ وري جيڪا مٿي بينچ تي وري ان جي لاء چوندا آهن ته اهي اسان کان چڱا ماڻهو ته ساڳا ئي آهن پر جيڪڏهن اسان جيڪو هوشيار ٻار کي پهريون ئي چئون ته ڏاڍا سٺا هو ته وڌيڪ بهتر ٿي ويندو. ساڳئي نموني اسان جتي به هجون ايستائين ڏسندا آهيون ٻار کان ويندي آخر تائين هميشه اسان بعد ۾ تعريف ڪندا آهيون. ڪوئي سنسار ڇڏيندو آهي تڏهن به بعد ۾ تعريف ڪندا آهيون ته ڏاڍو سٺو ڏاڍو چڱو. ڪوئي گهر ۾ هوندو آهي پريوار ۾ هوندو آهي. جڏهن هو ويندو آهي ته بعد ۾ تعريف ڪندا آهيون ته ڏاڍو سٺو هليو پئي ڏاڍو چڱو پئي هلي. ڪوئي ٻار هجي، ٻڍو هجي، دوستي هجي، سنگت هجي، اسان ڪٿي به ڏسنداسين اسان هميشه کوئي ڪري پوء ان جي تعريف ڪندا آهيون، پوء ان جون چڱايون ياد ڪندا آهيون. جڏهن وڃائيندا آهيون يا ڇڏيندا آهيون بعد ۾ تعريف ڪندا آهيون. پر جيڪڏهن اسان ڪنهن جي هوندي گڻن کي ڏسون، ان جي چڱاين کي ڏسون، ان جي بهترين کي ڏسون، گهر ۾ هجو، پريوار ۾ هجو، سنگت ۾ هجو، ڪٿي به هجو، ڪاروبار ۾ هجو، اسان ڏسنداسين اسان تمام گهڻو خوش ۽ خوشحال رهنداسين. پر اسان پهريون پنهنجي هوندي انهن ۾ صرف اوگڻ ڏسندا آهيون، ان ۾ صرف درگڻ ڏسندا آهيون، ان جون ڪميون ڏسندا آهيون ۽ انهي ڪري اسان ڪٿي به سڪون ۽ شانتي نه پائي سگهندا آهيون. اسان جو سدائين. منهن موٽياء ٽڪراء هلندو ئي رهندو. ۽ پهريون چڱايون نه ڏسڻ جي ڪري حقيقت ۾ اسان ڪيترو ڪجهه کوهي ويندا آهيون. نه صرف ان کي وڃائيندا آهيون پر پنهنجو سڪون، شانتي ايتري وڃائيندا آهيون جو جيون سڄو ٽينشن، تناء، ڪروڌ، ساڙ، جلن، پريشاني ۽ بيمارين ۾ اچي ويندو آهي. اصل سان تناء جي ڪري هڪ ٻئي کي پريشان ڪري بيمار ڪندا آهيون. ليڪن ڪنهن جي به گهر ۾ ڏسنداسين گهر جو ڪوئي به ڀاتي بيمار ٿئي حقيقت ۾ هڪ بيمار ڪاٿي هوندو آهي سڀ بيمار هوندا آهن. سڀ ان جي جهڙي خاطر تواضع ڪندا آهن، جيترو خيال رکندا آهن، جيترو پئسو خرچيندا آهن، جيترو علاج تي لڳندو آهي، جيتري ڪيئر ڪبي آهي. حقيقت ۾ ڪئين گنا وڌيڪ ان کي پوء موٽ ڏيندا آهيون. پر جيڪا موٽ اسان دک ۾ ڏيندا آهيون اها اگر اڳ ۾ ٿورو سک ۾ ڏيون. اسان دک کي اچڻ به ڇو ڏيون؟ اسان ان ڪمي کي اچڻ به ڇو ڏيون؟ پر اها چيز اسان کي گهڻو بعد ۾ سمجهه ايندي آهي ۽ سمجهه ايندي به آهي ته پوء به پنهنجي اهنڪار يا سڀاء جي ڪري ان کي ڇڏي نه سگهندو ۽ حقيقت ۾ اهو سڀاء به ته اسان جو پنهنجو بڻيل هوندو آهي. اسان جهڙي سوچ رکون اسان اوڙا ٿي ويندا آهيون ۽ مالڪ اسان کي سوچ طور اهڙو ته بڻايو آهي. جو اسان پنهنجي سوچ سان ڪجهه به ڪري سگهندا آهيون. انهي ڪري جيڪو اسان کي نيم، ڌيان، سمرن يا بهتر سوچڻ، بهتر ويچارڻ جو اهو سنت مهاتما جيڪو ڪرائيندا آهن، ان جو ڪارڻ صرف اهو هوندو آهي. ته جيئن اها اسان کي شڪتي ملي. ڇاڪاڻ جهڙي اسان سوچينداسين، جهڙو سوچ رکنداسين، تهڙا ئي اسان کي اها طاقت پيدا ٿيندي آهي. جيئن اسان ڏسون ڪائي بيماري هجي. اگر اسان يڪو ذهن ۾ رکون ته متان مون کي هي بيماري ٿئي، متان مان کي ٿئي، مان کي هي ٿيندو ويندو آهي ته اسان جو دماغ پنهنجو پاڻ اهي ڪيميڪل ڇڏڻ شروع ڪري ڏيندو آهي. پنهنجو پاڻ اهي مادا خارج ڪرڻ شروع ڪري ڏيندو آهي ۽ اها بيماري ٿيڻ لڳندي آهي. پر جيڪڏهن ڪوئي بيماري هجي به سهي ۽ اسان جي مضبوط سوچ هجي ته نه مون کي ڪجهه به ناهي بلڪل مان ٺيڪ آهيان مون کي بيماري پنهنجو پاڻ اسان ڏسنداسين جي چونداسين ٺيڪ آهي ته اسان جو دماغ پنهنجو پاڻ مادا ڇڏڻ شروع ڪري ڏيندو پنهنجو پاڻ اندر ئي اندر علاج شروع ڪري ڏيندو ۽ اسان جي بيماري ختم ٿي ويندي. انهي ڪري اسان عام طور ڏسندا آهيون جڏهن اسان مايوس ٿيندا آهيون، اسان مايوسي کي ياد ڪندا آهيون، پريشاني تناء کي ياد ڪندا آهيون ته اسان جو تناء ٽينشن ايترو وڌي ويندو آهي جيڪڏهن اسان ڪڍڻ به چاهيون نه ڪڍي سگهندا آهيون. ڇاڪاڻ ته اسان جو دماغ سڀ ڇڏڻ شروع ڪري ڏيندو آهي. پر ان جي جڳهه تي اسان دماغ کي ٿورو ٻهڪائي رکون، چهري کي ٻهڪائي رکون، مسڪراهٽ بڻائي رکون. اسان ڏسنداسين اسان جو ڄڻ ٽينشن پنهنجو پاڻ الائي ڪاڏي هليو ويندو ختم ٿي ويندو. تنهنجي ڪري اسان کي انهي مالڪ اهڙو ته بڻايو آ جو جهڙي اسان مضبوط سوچ رکون اوهڙو اسان کي ملڻ شروع ٿي ويندو آ. پوء دک هجي يا سک هجي، خوشي هجي يا غم هجي، صحت هجي يا بيماري هجي، جنهن کي اسان جهڙي نموني رکنداسين اها ٿيڻ شروع ٿي ويندي آهي. تنهن جي ڪري اسان پنهنجي سوچ، پنهنجي ويچارن کي بهتر رکون ۽ انهي ڪري ئي ايڪانت، مون، شانت، جتي گهڙي کن پاڻ کي ڏسون، حقيقت ۾ مان آهيان ڇا؟ منهنجي سوچ ڪهڙي؟ منهنجا ويچار ڪهڙا؟ ڇاڪاڻ ٻاهر اسان پنهنجو پاڻ کي بلڪل صحيح سمجهندا آهيون. اسان ڪڏهن پنهنجو پاڻ سان ڳالهائيندا ڪونه آهيون، پنهنجو پاڻ کي ڏسندا نه آهيون ۽ انهي ڪري ئي اسان هميشه صرف پاڻ کي صحيح سمجهي ڪري ويهي رهندا آهيون. ڇاڪاڻ ته پاڻ کي اسان ڪڏهن ڏٺو ئي ناهي. اسان چوندا آهيون مان ته صحيح ڪيان ٿو، مان ته ڪجهه غلط ڪيو ئي ناهي. ان ڪري هر اوگڻ، هر درگڻ ٻئي منهن ڪڍڻ جي ڪوشش ڪندا آهيون. هر غلط هلڻ، هر غلط وهنوار اهو ٻئي منهن ڪڍڻ جي ڪوشش ڪندا آهيون. ۽ جيڪڏهن اسان چئون ته مان بلڪل ٺيڪ آهيان، مان ۾ ڪوئي اوگڻ ڪونهي، ته پوء اهو ته جڏهن سامهون وارو چوي نه تون صحيح آهين. جڏهن سامهون واري کي صحيح لڳون ته پوء صحيح آهي. جيئن اسان ان جي لاء سوچون ٿا تيئن ئي اهو اسان جي لاء سوچي ٿو. جيئن اسان کي لڳي ٿو ان سان هلڻ تيئن ان کي به ته اسان ائين ئي لڳون ٿا ته پوء اسان ڪيئن صحيح ٿياسين؟ اسان ڪيئن بهتر ٿياسين؟ ۽ صحيح ٿيڻ جي لاء يا صحيح ڏسڻ جي لاء اسان کي پنهنجو پاڻ کي ڏسڻو پوندو آهي. جيڪڏهن پاڻ تي نظر رکنداسين، اسان گهڙي کن ويهنداسين، ڏسنداسين ته منهنجي سوچ ڇا آهي؟ ڪهڙا خيال اچن ٿا، ڪهڙا ويچار اچن ٿا؟ ۽ پوء جيڪڏهن غلط ڀاء، غلط ويچار، ڪنهن جي لاء ساڙ، جلن، ڪروڌ، غلط ڀاء اٿي ٿو ته پوء هروڀرو غلطي کان به پنهنجو پاڻ کي صحيح نه سمجهو. ڇاڪاڻ ته جيڪو ڪروڌ، ساڙ، جلن يا ڪجهه به اٿي ٿو، وڪار، واسنا ڪجهه به اٿي ٿي، حقيقت ۾ جهڙي اسان جي سوچ هوندي، اسان جو دماغ اهڙا مادا ڇڏڻ شروع ڪري ڏيندو. اهڙو ڪجهه ڏيڻ شروع ڪري ڏيندو، اهو اسان تي هڪدم اثر انداز ٿيندو ويندو ۽ اسان اهڙا ئي ٿيندا وينداسين جهڙو اسان جي سوچ هوندي. بيشڪ اها پنهنجي لاء هجي يا ڪنهن ٻئي جي لاء هجي. سوچڻ وارا ته اسان آهيون، ڏسڻ وارا ته اسان آهيون، ڪرڻ وارا ته اسان آهيون ۽ انهي ڪري ئي اسان انسان تقريباً تقريباً مار کائيندا رهندا آهيون. تنهن جي ڪري اسان ايڪانت ۾ ويهي سڀ کان پهرين ته پنهنجو پاڻ کي ڏسون ۽ پوء جڏهن پنهنجا ويچار، پنهنجا خيال اچن، غلط ڀاء اٿي ته پوء اسان ان کي ڪڍڻ شروع ڪريون. جيئن اڳئين دفعي اسان چيوسين، ڀئي ويهي ڪري پنهنجي سڀني خيالن کي اڌ اڌ ڦيري ڪري ڪپڙي وانگر اڏائي ڇڏيون ۽ جيئن ئي اسان پنهنجي خيالن کي، ويچارن کي ڪپڙي وانگر اڏامندو ڏسنداسين، ويندو ڏسنداسين، اسان کي اندر ۾ شڌي محسوس ٿيندي، بهترتائي محسوس ٿيندي، روشني محسوس ٿيندي. اسان لڳنداسين جي بلڪل صاف سٿرا هجون، اسان ائين ٿي وينداسين. پورو جسم ڄڻ اسان کي هڪڙو شيشي وانگر، آئيني وانگر ڏسڻ ۾ ايندو. ۽ جڏهن اسان صاف ٿيون ته پوء وري اسان جي اڳئين دفعي چيس پيو وڃي مالڪ جي رحمت کي وٺڻ شروع ڪر. جيئن ئي اسان نيم ۾ ويهون. صاف سٿرا ٿي ڪري بغير خيالن جي بلڪل شانت ٿي ڪري جيئن ئي اسان ويهون نيم ۾ اسان محسوس ڪري سگهون سچي سائين جي رحمت کي پائي رهيا آهيون. ان جي آسيس مٿان اچي رهي آهي جي پرڪاش روشني مٿان اچي ان سچي سائين جي هٿ مان رحمت اچي رهي آ ۽ اسان هتي اچي ڪري اها اسان جي اندر ئي اندر داخل ٿي رهي آ. اسان رحمت کي پائي رهيا آهيون، پوري جسم ۾ اها ڦهلجي رهي آ. آهستي آهستي مٿي کان ٿيندي، اکين کان ٿيندي، منهن کان ٿيندي ۽ جسم ۾ سڄي ۾ ڦهلجي ويندي آ. اها رحمت اسان جيئن ويندي ويندي محسوس ڪنداسين ۽ اسان کي لڳندو ڏس اچي سائين جي رحمت، آسيس، ان جي ڪرپا، ان جي ڪروڻا اسان جي اندر ۾ اچي رهي آهي، منهنجي اندر ۾ ان ۾ ڀرجي رهيو آهي. اسان جو اندر پورو اسان شڪتي سان، پرڪاش سان، ان مالڪ جي رحمت سان ڀربا وينداسين. ۽ جيئن ئي اهو پرڪاش، اها روشني، اها رحمت اسان ڏي ايندي ويندي ۽ اسان صرف ان کي ڏسندا مالڪ جو شڪر ڪندا رهون ته مان پرڪاش کي پائي رهيو آهيان، انهي سچي سائين جي رحمت کي پائي رهيو آهيان، انهي اورجا کي، انهي طاقت کي پائي رهيو آهيان، جنهن کي پائي ڪري، جنهن جي اچڻ سان. مون کي بهترين سوچ آ. منهنجي سوچ پازيٽو آ. منهنجا ويچار بهتر آهن. مان سدائين سکي آهيان. منهنجا سوچ بهتر آهن. منهنجو جيون ٻهڪي رهيو آ. منهنجي زندگي خوشي خوشحالي سان ڀرجي رهي آ. پنهنجو پاڻ کي اندر ئي اندر مان بلڪل صحتمند آهيان. مان بلڪل صحتمند آهيان. بلڪل صحتمند آهيان. جيئن جيئن اسان ان جي رحمت کي پائيندا وينداسين، اسان ڏسنداسين ٿوري ڏينهن ۾ اسان جا سڀ دک دور ٿيڻ شروع ٿي ويندا. اسان بلڪل سکن سان ڀرجي وينداسين، خوشين سان ڀرجي وينداسين، جيون اسان جو ٻهڪي ويندو. ۽ هميشه جڏهن به اسان ان جي رحمت کي وٺيون، اسان ياد ڪريون، اسان بلڪل پازيٽو سوچون، بهتر سوچون. اسان ائين نه چئون منهنجا دک دور ٿي رهيا آهن، نه مان سکن سان ڀرجي رهيو آهيان، مان سکن سان ڀرجي رهيو آهيان، دک اسان ياد ئي نه ڪريون، بيشڪ اهو دور ٿيڻ جي لاء هجي. منهنجا ڏک مٽجي رهيا آهن نه، نه مون کي سک اچي رهيا آهن، مالڪ جي رحمت ملي رهي آهي، مالڪ جي رحمت ملي رهي آهي. مون ۾ بلڪل هوشياري اچي وئي آهي، مون کي سمجهه اچي رهي آهي، مان سمجهدار ٿي رهيو آهيان، سمجهدار ٿي رهيو آهيان. اسان ائين نه چئون ته منهنجي ڪائي غلط سوچ وڃي رهي آهي، نه مون کي ڏاڍي سٺي سوچ اچي رهي آهي، مان پازيٽو ٿي رهيو آهيان، مان پازيٽو ٿي رهيو آهيان، مان بهتر ٿي رهيو آهيان. سو هميشه هو بهترين چيزون پنهنجي جيون ۾ آڻو. ۽ اسان ڏسنداسين جيئن جيئن اسان چوندا وينداسين اندر ئي اندر اها شڪتي اسان ۾ ملندي ويندي اها رحمت ملندي ويندي ته اسان ۾ اها تيزي سان وري وڌڻ شروع ٿي ويندي. ٿوري وقت ۾ اهو اسان سڀ ڪجهه پائڻ شروع ڪنداسين ان سچي سائين جي رحمت اسان کي ملڻ شروع ٿي ويندي. جيئن اسان هڪڙو بزنس ۾ آهيون اسان سوچون ته مالڪ جي رحمت ملي رهي آهي مان ڪاميابي پائي رهيو آهيان مان ڪاميابي پائي رهيو مان هر کيتر ۾ هر فيلڊ ۾ ڪامياب ٿي رهيو آهيان اسان جيئن جيئن دهرائينداسين اسان کي رحمت ملڻ شروع ٿي ويندي پر ان جي لاء اسان کي پهريون صاف ضرور ٿيڻو آهي. اسان کي پهريون اندر کي صاف ضرور ڪرڻو آهي ۽ انهي چڱائي کي هميشه برقرار رکڻ جي لاء اسان ۾ غلط عادتون نه هئڻ کپن، غلط طور طريقا نه هئڻ کپن. عام طور اسان انسان جيڪي ئي آهيون، اسان هميشه انهي ۾ مار کائيندا آهيون. جو جيئن ئي اسان ٿورو وڌندا آهيون، اسان جو کاڌو پيتو، اٿي ويٺي، طور طريقا سڀ ڪجهه الٽيا ٿيڻ شروع ٿي ويندا آهن. ۽ جڏهن اهو سڀ ڪجهه الٽو ٿيندو آهي ته پوء سوچ اسان جي ويهڻ سان سبتي ٿيندي ڪيئن؟ ۽ پوء اسان کي لڳندو ائين آهي شايد مان بس سبتو چوان ٿو مان کي ابتو اثر ٿيندو. حقيقت ۾ اسان جي سوچ ابتي ٿي چڪي هوندي آهي. اسان جا عمل ابتا ٿي چڪا هوندا آهن. پوء ان جو نتيجو وري ساڳو ابتو ٿيندو آهي. اسان ساڳو ڊگمگاهه جا شڪار ٿي ويا آهيون. پر جيڪڏهن اسان ان مالڪ کي ياد ڪندي ان جي رحمت کي پائيندا رهون ته اسان زندگي ۾ ڪڏهن ناڪام ٿيڻ وارا ئي نه هون. اسان هر قدم قدم تي اسان ڪاميابيون پائينداسين. اسان کي جيڪو به ڪجهه کپندو آهي اهو سڀ ڪجهه ملندو آهي ان جي رحمت ۾. پر اسان صرف ٿورو به اسان وڌندا آهيون، اسان پير پنهنجا ابتا ڪري رکندا آهيون. اسان جا انداز، اسان جو ڳالهائڻ، اسان جي اٿي ويٺي، اهو سڀ ڪجهه بدلجي ويندي آهي. پر ان جي لاء اسان جيترو پنهنجو ڀاء، پنهنجي سوچ، پنهنجا ويچار بهتر رکنداسين، اوترو اسان بهتر ٿينداسين. انهي ڪري اسان ايترو وقت نه وڌو سگهندي پنهنجو پاڻ کي هر روز صاف ڪندا اچون، صاف ڪندا اچون. هر هفتي اسان تقريبن ياد پئي ڪيوسين ته اسان پنهنجو پاڻ کي صاف ڪرڻ جي ڪريا کي هلائيندا هلون. ڇاڪاڻ ته اسان تمام ٿورو جلدي ڪڏهن ڪروڌ ۾ ڀرجي ويندا آهيون، ڪڏهن غصي ۾ اچي ويندا آهيون. ۽ بنا سوچي سمجهي به اسان غصو ڪري ويندا آهيون. اسان انسان آهيون، ٿورو ٿورو ڪوئي چوي نه ٿورو سري ويهه يا هي ڪم نه ڪر، ان تي ئي آگ بگولا ٿي ويندا آهيون. ڪنهن جو صحيح چوڻ به نه ٻڌي سگهندا آهيون. ڪنهن چڱي جي ڪڏهن ڪڏهن صلاح به نه وٺي سگهندا آهيون. اها به اسان کي ڄڻ پنهنجي اهنڪار کي ڌڪ لڳندو آهي. پر اسان کي صحيح گڻ کڻڻ ۽ ڪمين کي دور ڪرڻ جي عادت هئڻ کپي. اسان ٿورو ٿورو پنهنجو پاڻ کي آهستي آهستي بهتر ڪندا وڃون. ٿوري ٿوري ڳالهه تي اگر ڪروڌ ڪنداسين، غلط سوچ رکنداسين، اسان ڏسنداسين جيڪو اسان کي ٽينشن پيدا ٿيندو، جيڪو خيال پيدا ٿيندا يا جنهن کي جوابي ڪارروائي ڪنداسين، جيڪو اهو اسان جي لاء سوچيندو، اهي وائبريشنز به اسان تي ابتو اثر ڪنديون جيڪي ان جا غلط ڀاو اسان ڏي ايندا. تنهنجي ڪري اسان پنهنجي سوچ، پنهنجي ويچارن کي هميشه بهتر ڪري رکون. اسان ان سچي سائين کي ڏسنداسين، ڀڳت صاحب جي جيون کي ڏسنداسين، ڪيترا اهڙا موقعا آيا. هر ڪو چڱو مليو، ڪڏهن ڪڏهن ڪو اهڙو سامهون به آيو، جنهن چڱو وهنوار نه ڪيو، ڪجهه زياده ئي غلط ڪيو. ٻارن کي نقصان ڏنو، ٻين کي ڏنو، پاڻ کي ڏنو، ڪجهه ڳالهايو، ڪهڙا ڪيترا ئي موقعا آيا. پر اسان ڏسنداسين انهن پنهنجي سوچ کي ڪڏهن به ٿورو به ڦرڻ نه ڏنو. پنهنجي چت کي ٿورو به چلائمان ٿيڻ نه ڏنو. پنهنجي ويچارن کي ٿورو به بدلاء ڏيڻ نه ڏنو. تان جو انهن پنهنجو پاڻ کي بڻائي رکيو ۽ انهي ڪري انهن پنهنجي سوچ ايتري ته اعليٰ رکي جو مالڪ جي رحمت به ايتري جو جيڪو منهن سان سچي سائين چيو اهو انهي وقت ٿي پوي. اکر نڪري اهو پنهنجو پاڻ ٿي پوي. جيڪا آسيس ڏنو آهي انهي مهل ٿئي. هڪڙي آلاپ تي برسات اچي وڃي، باهه وسامي، سڀ ڪجهه ٿئي. درياء وهي اچي ته اسان پنهنجي ويچارن کي، پنهنجي سوچ کي اهو بهتر ڪيون ۽ جنهن وقت به نيم ۾ ويهون، ايڪانت ۾ ويهون، سڀ کان پهرين پنهنجو پاڻ کي ڏسون، خاموش ڪرون، سچي سائين جي حوالي ڪري ڇڏيون ۽ جيئن ئي اسان حوالي ڪندا وينداسين، تيئن تيئن اسان جي سوچ ويچار، اٿي ويٺي سڀ ڪجهه ڪنٽرول ۾ ايندو ويندو، سڀ ڪجهه بهتر ٿيندو ويندو ۽ انهي کي ئي حقيقت ۾ چيو ويندو آهي ڀئي من جيتي جڳ جيت، ڀئي جنهن من کي جيتيو. ان سڄي جهان کي جيتيو. ليڪن انسان سڄي جهان کي جيتي پر من نه جيتي ته پوء گهمائي رکندس. پر من کي جيتي سڄي جهان کي جيتي ويندو، ڇاڪاڻ من کي جيتي سڀ سان بهتر وهنوار ٿيندو، سڀ سان چڱائي هوندي ته سڀ سان بهتر ئي هلندو. جيترو ته بهتر هلنداسين، جيئن هو چوندا آهن هڪڙو سي ٿيو پوء ان کي ٻيو شهر هوندو هوس پريو اتي وڃڻ ٿيندو هوس. پوء هون ته ويندو رهندو پوء جيئن ٿوري وڏي عمر ٿيس پوء پٽ به جوان ٿيس ٽي چار پٽ هيس پوء سڀني کي سو سو روپيا ڏني. هاڻي ان ڏينهن چيو پٽ هاڻي ائين ڪرو مان کي وڃڻو آ هاڻي ٿوري ٿوري وقت پوء مان کي ساهي به پٽڻي پوندي هاڻي رهڻو پوندو تنهن جي ڪري وچ منجهه ڏهه ڏهه ڪلوميٽر تي ڪوئي بندوبست ڪري ڇڏو جاتي مان کڙي کن ساهي پٽيان ويهان ڪجهه ٿئي. پوء هڪڙي پٽ چيو چي هاڻي سو روپئي ۾ ڇا ٿيندو ڪهڙي 10 جڳهيون ٿيان جتي ساهي پٽيندو ائين اڏائي ڇڏجي. ٻئي پٽ چي ٺيڪ آ جڏهن ويندو رستي ۾ چانهه پاڻي جو بندوبست ڪري ڇڏيندومانس. اهو به ويهي رهيو. ٽيون جيڪو پٽ هيس مون چيس ٺيڪ آ. آيس موٽي چي ڪري آئين؟ چي ها. چي ڇا ڪيئي؟ چي بس وچ وچ ۾ ڏهن جڳهن تي جيڪو به هيو هو جاتي چڱي جڳهه لڳي اتي جهوپڙي ٺھوائي ڇڏي اٿم. ڏهين رپئي ۾ ته جهوپڙي ٺھندي هاڻي مال ته نه ٺھندو. جاتي وڻئي ويهي ڪري اتي آرام ڪجانء جنهن مهل وڃي. چوٿين پٽ کان پڇي چي تون؟ چي سو رپيا واپس بندوبست مان سڄو ڪري آيو آهيان. چي تون ڇا ڪيو آهي؟ چي بس مان ويم. مانجي عادت آهي هر ڪنهن سان کلڻ ڳالهائڻ به سان ڪچهري ڪرڻ منهنجي دوستي مانجي سڀني سان جلدي ٿي ويندي آهي. ايڏي ڪري وچ ۾ ڏاهه ڇا وچ ۾ جيڪي 15 ڳوٺ هيا نه شهر هيا جيڪي وچ ۾ آيا پئي سڀني سان مان اتي گهمندو ڦرندو نه رهي ايتري دوستي ڪري آيم تون جاٿي ويندين توکي پيء کان وڌيڪ عزت ملندي جاٿي ويندين توکي ايترو پيار ملندو روٽي ملندي توکي ڪجهه ڪرڻ جي ضرورت ئي ناهي توکي عزت سان جاٿي وڻئي رهو جيئن وڻئي اچ. سڀ ڪجهه بهتر ٿيندو. سو حقيقت ۾ جڏهن اسان جا رليشنس بهتر هوندا، هر هڪ سان بهتر هلنداسين، بهتر ڏسنداسين، هر هڪ سان دوستي هوندي، بهتر ڀاء هوندو، ميتري ڀاء هوندو ته پوء اسان پنهنجي عزت، شان، مان سڀ بڻائي رکنداسين، پنهنجي سوچ کي سدائين بهتر رکنداسين. جيڪڏهن ٿوري ٿوري ڳالهه تي اسان جو واد وواد، جهڳڙو، پٽڪو هوندو ته سدائين تناء ۾ رهنداسين، ٽينشن ۾ رهنداسين. تنهن جي ڪري من کي جيتڻ جو پهريون اسٽيپ هوندو هر هڪ سان بهتر وهنوار، هر هڪ سان چڱو هلڻ، بهتر ڀاء رکڻ، ڪنهن جي لاء غلط سوچ نه اچي. ۽ پوء جيئن ئي اسان جا سڀ سان بهتر ڀاء هوندا، اسان ڪنهن جي لاء غلط ڇو سوچينداسين؟ ڇو هلنداسين؟ عام طور اسان انسانن ۾ مار کائيندا آهيون. ٿورو پاڻ کي جيڪو به چوڻو هوندو آهي چئي ڇڏيندا آهيون، پر ٿورو ڪوئي چوي نه ٿورو سري ويهه يا هي ڪم نه ڪر، ان تي به آگ بگولا ٿي ويندو. ان جي لاء به ڪجهه به ڳالهائي وٺندو. اسان اهو به نه ڏسندا آهيون ته اهو صحيح چوي ٿو يا صحيح به نٿو چوي. ۽ پوء اسان حقيقت ۾ ان ۾ پنهنجي عزت به نه بڻائي سگهندا آهيون ڪنهن جي دل ۾ ڪنهن سان هلي به نه سگهندا آهيون. پنهنجي طبيعت به وڃائيندا آهيون. تناء ٽينشن به پيدا ڪندا آهيون، پنهنجو سڪون به وڃائيندا آهيون ۽ اندر جي هلچل به هلندي رهندي آهي ۽ پوء اها ايتري وڌندي آهي نيم ۾ هجون، ڌيان ۾ هجون، ڪٿي به هجون يا ته گلا جا گهاگها بڻجي وينداسين ۽ يا تناء ٽينشن ۾ پنهنجو پاڻ کي پورو ڪري رکنداسين. تنهن جي ڪري. اگر اسان ڪاميابي چاهيندا آهيون. اگر اسان بهترين چاهيندا آهيون، صحت چاهيندا آهيون، هيلٿ چاهيندا آهيون، بهتر عزت چاهيندا آهيون ته پوء اسان پنهنجو پاڻ کي ڏسون ضرور. اسان جڏهن به نئين ۾ ويهون، سڀ کان پهرين پنهنجي اندر ۾ جيڪا به نيگيٽوٽي آهي، غلط ڀاو آهي، غلط وهنوار آهي، غلط لفظ آهن اسان جي ڳالهائڻ جا، انهن کي ٻاهر ڪڍي اسان هوا ۾ اڏائي ڇڏيون. سڀ کان پهرين ڪجهه وقت ويهي پاڻ کي شانت ڪرون، پنهنجو پاڻ کي صاف ڪرون. ڇاڪاڻ جيڪڏهن ڪوئي برتن هوندو، اهو خالي هوندو ته انهي منجهه ڪجهه پوندو. جيڪڏهن اڳ ۾ ئي ڀريل هوندو ته ان ۾ پوندو ڇا؟ اڳ ۾ ئي غلط خيال، غلط ويچار، ٻيون سوچون اسان جون ڀريل هونديون. جيڪا ئي رحمت ايندي، مٿو مٿو ٻاهر هاري ڇڏينداسين، ڪجهه به ڪونه ٿيندو. اڳ ۾ اسان کي پاڻ کي خالي ڪري، جي اها رحمت اندر ۾ آئي ۽ اها رحمت آئي، پرڪاش آيو، مالڪ جي رحمت پهتي، ته پوء وري ڪوئي غلط چيز اچي نه سگهندي، اسان سدائين ڪاميابيون ڇهائينداسين، سدائين وڌنداسين، سدائين آگي وڌنداسين. تنهنجي ڪري اسان هر روز پنهنجو نيم ضرور بڻايون، هر روز اسان ان سچي سائين جي رحمت کي ضرور وٺون ۽ هر روز پنهنجو پاڻ کي صاف ڪري جيڪو جيڪو ٿورو ٿورو غلط خيال ويچار ان کي اڏائي ڇڏجو جيئن اسان ان کي گڏ ٿيڻ ڏيو ئي نه ۽ رحمت کي پائيندي پنهنجي جيون کي سگنڌت ڪيون. سچ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيون. ايڪانت جو مقصد آ انهي مالڪ سان هڪ ٿيڻ، انهي سچي سائين سان ملڻ. ۽ ان جي لاء اسان سڀ کان پهرين پنهنجو پاڻ کي شڌ ڪرون، صاف ڪرون، غلط خيالن کي ڪڍون ۽ پوء صاف ٿي انهي مالڪ جي رحمت کي ڀرون ۽ جيئن ڀرينداسين اسان سدائين ٻهڪندا رهنداسين، سدائين خوش رهنداسين، سدائين خوشحال رهنداسين ۽ انهي مالڪ جي رحمت سان ملي ڪري سدائين آنند کي پائينداسين. ان جي لاء اسان هر روز صبح شام نيم ڌيان ضرور ڪريون. اسان نام ڌيان ايڪانت ۾ ويهي ضرور ڪريون. جيترو نيم ڪنداسين ڌيان ڪنداسين اوترو ئي اسان پائينداسين. اوترو ئي اسان اڳتي اينداسين. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ انهي سچي ستگرو در انهي ايشور در اها ئي التجا ارداس ۽ وينتي. ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو سدائين ان جي نام ڌيان سان جڙي ڪري ان جي رحمت کي پائي ڪري پنهنجو پاڻ کي سڀاڳو بڻايون جي رحمت جا پاتر بڻجون. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن ڀينرن ۽ سڄي سنگت کي وسپتوار ايڪانت واس جي شڀ اوسر تي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون. سچو سترام، سچو سترام، سچو.